ਜਿਹੜੇ ਬਾਈ ਸੁਣ ਦੋ ਇੱਕ ਵਾਰ ਬੋਲੀ ਨੂੰ ਭਲਾ ਨਸਦਾ ਦਾਦਾ ਤਾਰੇ ਦੋਵੇਂ ਫਿਰਾ ਇੱਕ ਹੁਸੈਨ ਤੇ ਦੂਜਾ ਗਾਜ਼ੀ ਹੁਸੈਨ ਸਾ ਹੁਣ ਕਸੀਦੇ ਕਿਸੇ ਨੇ ਪੜਨਾ ਇਸ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਹਕੀਕਤ ਖੁਸ਼ਾਮਦ ਕੋਈ ਨਾ ਲੈ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਕਰਾਂ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਰਸਾਲਤ ਸੁਲੇਮਾਨ ਆਲਾ ਹੈਦਰੀ ਕਿਸੇ ਸਾਕਰ ਨੂੰ ਪੜਾਈਏ ਤੋ ਪੜਦਾ ਸਾਰੇ ਅੱਗੇ ਨਹੀਂ ਜਿੰਦਾ ਬੱਚੇ ਹੁੰਦੇ ਨਾਰਾਏ ਸਲਾਮ ਗੰਦਵਾਲ ਵਾਲਾ ਤੁਸੀਂ ਵਾਕਈ ਬਰੀਕ ਸੁਣਦੇ ਹੋ ਇੱਕ ਹੁਸੈਨ ਤੇ ਦੂਜਾ ਗਾਜ਼ੀ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਇੱਕ ਹੁਸੈਨ ਤੇ ਦੂਜਾ ਗਾਜ਼ੀ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਮੈਨੂੰ ਹੁਕਮ ਹੈ ਕਸੀਦਾ ਸਾਰਾ ਪੜ੍ਹਨਾ ਅੱਲਾਹ ਦੀਆਂ ਤਸਬੀਆਂ ਪੜ੍ਹਦੇ ਅੱਲਾ ਮਿਲੇ ਅੱਲਾ ਮਿਲੇ ਐਵੇਂ ਗੱਲ ਹੈ ਜ਼ਕਾਤ ਦਿੰਦਾ ਹੈ ਰੋਜ਼ੇ ਰੱਖ ਬੋਲੋ ਯਾਰ ਰੋਜ਼ੇ ਰੱਖਦੇ ਹਜ ਕਰਦਾ ਨਿਮਾਜ਼ਾ ਪੜ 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 ਕੇ ਮੁਸਲੇ ਖਾ ਛੋੜਦੇ ਜੋ ਅੱਲਾ ਮਿਲੇ ਅਗਰ ਮੇਰਾ ਸਾਥ ਦੇਵੋ ਕੀ ਮਦਦ ਕਰਦਾ ਸਾਥ ਦੇਵਾਂ ਅੱਲਾ ਮਿਲ ਸੀ ਕਿੱਥੇ ਅੱਲਾ ਦਾ ਪਤਾ ਦੱਸਾਂ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰੀਏ ਨਾ ਪਤਾ ਨਹੀਂ ਖੁਦਾ ਮਿਲ ਸੀ ਕਿੱਥੇ ਨਹੀਂ ਖੁਦਾ ਕਰਬਲਾ ਜਾਏ ਤਾਂ ਮਿਲਦਾ ਕੀ ਬਰੀਆ ਹੁਣ ਤੇ ਮੈਂ ਸਾਰੇ ਹੀ ਪੜ ਸਾ ਕਰਬਲਾ ਜਾਏ ਤਾਂ ਮਿਲਦਾ ਕਿਬਰੀਆ ਕਰਬਲਾ ਮੈਂ ਵਿਸ਼ਵ ਲੱਗ ਰਿਹਾ ਅੱਛਾ ਬੜਾ ਮਿਸ਼ਰਾ ਮਾਤਮ ਨਾ ਕਰੋ
بدت حسین دا گھوڑا نہ کڑ بدت بدت انہاں لوگاں دی اک تک پا کے چلن کر کے مشرا تلاوت کرنا چاہ رہا کر سما شر بچ کیویں توں سامنا آ سامنا سامنا اوتھے بھی ہو سی حسینی زل جنا شاباش ہاتھ جا والی لال کلندر اوتھے بھی ہو سی حسینی زل جنا اوتھے بھی ہو سی حسینی زل جنا ہوں تھی کھڑے ہو جاؤ اتے میرے کول آؤ اتے بالکل سٹریٹ اتے میرے لیے نہیں ویکنا مڑ ویک رہے ہو میرے لیے نہیں ویکنا مجمے لے ویکنا تھی مینو ہوں بندہ لبک دینا ہے جڑا علی دی جتی تھلو ٹکر کھا کے اس مشرے تے سر ہلا کنڈوال والے ماں او پتری نہیں جمیا جڑا فضائل علی سن کے زمین تے بہ جاوے گل علی دے نوکر نے گل اس بنا جڑے بندے ٹکر نے دے والے دی جتی تھلاندا ہے تو جڑا میری گل نہیں نہ میں دے واسطے نو دی داد دی لوڑے نہ دی داد لوڑا اپنی داد تو اپنے کول رکھے علی دا نوکر کول مرا دیاں لالا کیمرا گھما کے مٹھا پرش کری مشرا بھی پرسا انہاں دے چہرے بھی پرسا کیڑا چہرہ زرد تے کیڑا سرخ ہے بھائیان میری دعا ہے اللہ تہاڈے سبسکرائبر وداوے میں تے دعا کرنا کیمرا روٹی کر کے گھما کے متھے پوس کرنا چہرے دی رنگت پوس کرنا بتا تسی لاؤ کہ نہ جڑا امیر ممکنات امیر کائنات علی گڑھ صلاۃ و سلام دا نوکر ہوئے سر ہلا جاوے مت بندہ لبھی شکوا مات شکوا دی مات ہے بے حیا شکوا سلام کر کے جا رہے ہیں جس جگاتا ہوں تذکر کربلا اس جگہ تے آپ آدی سیدہ چیلن ہی اکبر دے بابے دا پڑھنے میں کچھ ہو رہی بھائی حکم کیتا ہی بی بی بنت الحسین سلام اللہ علیہ دی شہادت پڑھو لیکن پھر انہاں حکم کیتا ہے حرف آخرو تساں میرا دل من گیا ایک تانوں مصحف سنا کے جاواں میں جتھے بھی یہ ستنا پڑھیاں
جتھے بھی یہ بند پڑے تیمور بھائی میرے حصے دی مکان ہو گئے، میرے حصے دیا مجلساں مکیاں۔ دستور زمانہ ہے کسے بہن دا بھرا قتل ہو جاوے، ہائے کسے بہن دا بھرا قتل ہو جاوے، دستور زمانہ ہے انہوں ہر کوئی آ کے پرچیندا ہے، ایویں گل ہے تائید کرے، انہوں ہر کوئی آ کے پرچیندا ہے، ہم سائیں آ کے پرچیندیاں آدیاں تیرے بھرا دے قتل وڈے ارمان۔ شطر اوکھی ہے میری شہنی مدے میں مہینہ تک پہنچا لما، تیرے بھرا دے قتل وڈے ارمان۔ بہن بھاوے اپنے گھر والی ہوے ہر شے بھول کے چالی ڈی چنم تک رہ ویندی ہے، کنوا لڑے لیا قرآن میں شرط رکھ دینا آتن واسی بہنی وکاما پھرا دا چلمائی بہنی دی ستویں پیشی آئی۔ آئے تو کر سکتا ہے، آئے تو تیرے واسطے تیار، جس آج نہیں رونا پتہ نہیں اس کو تو رونا ہے۔ منت ترلے والا دن ہی نہیں، ہاں جو او آنی ہے جیسا ہاں تے محمد دی دی مور ہے، ہائے تیرے واسطے چے، ہاں جو ہر کسے نصیب نہیں، ہائے ہر کسے نصیب ہے، ہائے تواڈے واسطے چے تے کم از کم ہائے بلند کہیں بیرا دا چلم آئی۔ بہنی دی ستویں، بہنی دی ستویں پیشی آئی، پڑھا ستر مشاہد دی، اللہ نے لعنت کرے بہن دی ستویں پیشی آئی، اللہ اس ملون تے لعنت کرے شراد جام چھلکا کے پیڑے چ بکواس کر کیا دے کیڑی ہے باقی دی بہن زینب۔ میں صدقے جاواں، جڑی ساری زندگی بابے نال نہیں بولی او بابے دی ولایت دی بقا واسطے، دین دی بقا واسطے شرابی نال بولی، کہہ دے چھٹیاں وین دے قریبا اکو وین پڑھنا، جڑی جڑی جاتے تشریف فرماؤ، انہیں مکانی ٹور آئے ہو، کہہ دیں چھٹیاں بی بی بھرا دا چلم منائے، اللہ کرے میں ستر سمجھا لوا۔ تک تک کے زنجیر گئے وچ شام دے آلے آباد، بہو مدد دے بعد سیدانی اکو مل زخمی سارے سو کار حسین دے باپ نے جی کرا، بہو مدد دے بعد سیدانی اکو مل زخمی سارے سو، جڑی سین بے اولاد ہے اس کیا کیتا ہے ستر اوکھی ہے، بہو مدد دے بعد سیدانی اکو مل زخمی سارے عباس دی بھین کمر کیڑا کیتا ہے، چایا چر کل سو منے خاصی دے وہ آکھے چم کے وار بھرا دے، میری سینا دیے تیرا سر جایا ہے تو جو آدھا آنے میں کو سمجھے آکار رو لینے دے بھائی، اے دیکھر بلا بان گئی ہے پرلاو بھائی حسین دا چھلا میں رل کے اس غریب نو مکان دیو، اے مظلوم تیری اپنی قسمت جانیاں بھینی لاش تو انج لگ گئی ہیں جویں لگدا ہی کچھ نہیں، ول پڑھدا ایک سطر پڑھ کے، زنجیر تھک گئے قیدی نہ تھکے، کنوال والے تھک تھک کے زنجیر لے گئے نشان رہ گئے، پڑھدا پیا تک تک کے لے زنجیر گئے وچ شام دے آلے آباد، بہو مدد دے بعد سدانیاں نو ملے زخمی سائے۔
چایا سر کلسو آکے چمکے وال برار میری سینا دیے تیرا سر چایا ہے تجھا دا ہمیں میں کو سمجھا کا سادات کو قید مکا گئی تے سجاد دی چو سالاں دی بہن سکینہ نو شام کھا گئی ایک بہن پڑھنا ہے میرے حصے دیا مجھا مکیاں ایو وین میرے ام یار خان بستی شہدا تلاوت کیتا میرے حصے دی مکان ہو گئی بل پڑھنا سادات کو قید مکا گئی سجاد دی چو سالاں دی بہن نو شام کھا گئی پردہ پیا چھٹی قید سجا تدیو ویلے جڑا گھاس کڑیاں دے پہ گئے زندان دے در تے کل قیدی نقصان گنے دے سر دے ہاتھ آوے یا حسین زندان دے در تے کل قیدی نقصان گنے بڑا سطر او جے کو کفن سجاد پوا نہیں سنگیا او دی قبر تیار کے بہ گئے رے ابا کرے ادا اٹھ دے کپ پی تر ویر دے لے یا حق کے غریبا دے گام وچ رونا او بڑا وڈا ویر ہے جندی اج ہن نکلی رے ابا کرے ادا اٹھ دے کپ پی تر ویر دے لے موگی مجلس بی بی پے کے قبرستان چاہیے بی بی آدھی سجاد بچنا جڑا مکہ دو کے گئیاں بے گورو کفن لاشاں چڑھ کے گئیاں آج سونیاں قبرہ کے بنائیں آئے جڑا مکہ دو کے گئیاں بے گورو کفن لاشاں چھڑ کے گئیاں آج سونیاں قبرہ کے بنائیں ماتم دی دعوت پر رہنا سجاد حکل مار کر دے پھپھیاں ماں قبیلہ بنو اسد لوگاں نے بنائیں جڑے مذہب دے عاشق لوگ بیٹھے ہو بی بی آدھی سجاد بچڑا اسی سید کہیں دے ایسا نہیں رکھتے واج ہونا دے دروازے تے آٹھ رات بدیے وہ ہر دی رو کیا دے پھپیا ماں کیا آکھ رہے میری جڑا دی تیرے پیو من پو مت خاجی دی وہ جے کی تیے قبر تیار واج یا کیوں دے دروازے تے تیری زینب شکر منیا کیوں دے دروازے تے تری آلیا تسا سوچ رہے ہو سو بی بی صاحب تو پہلے بنا مندیا قبر تے آئی ہے نہیں نہیں بی بی صاحب تو پہلے جون حبشی دی قبر تے آئی ہے بات سعید بشری دی قبر تے آئی ہے بات حبیبی بن مظاہر دی قبر تے آ کے آ دی ہے میرے ویر دے صحابیوں تساں او کے ویلے میرے ویر مظلوم دی مدد کیتی ہے میں زینب تواڈی شکر گزار ہاں ہائے ہائے تساں میرے ویر دی مدد کیتی ہے میں آلیا تواڈی شکر گزار ہاں قبر حسین تے کڑو تاں جے ویلے بی بی غازی دی قبر تے آ کے لتھی ہے ڈٹے کچھ پرندیاں جڑے گاج دی قبر دا طواف کرے نیا میری شہر نیڑے ہون جنہ ماتم کرنے ہاتھ نالے سر تے آوے میری شہر نیڑے پہنچیا پرندے دوڑن لگ پیا بی بی آدھی سجاد بچڑا پرندیاں دی فطرتوں دی اڑنا اے دوڑن کو لگ پیا رات بدی آدھے پھپی اما تو سن سو میری شہر آدھی سجاد بچڑا ایک گل عباس دے بچپن دی میں کو پکھیاں یاد نیوائی ہے نکی جی تلوار نہ پیا دو دائی اس گھر تو وڑ کے نہیں لگنا اس گھر زہرا دی سر دے ہاتھ مار سر دے ہاتھ مار وین کر ہائے اکبر دا بابا تیری قسمت اس گھر تو وڑ کے نہیں لگنا اس گھر زہرا دی Yeah, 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 yeah.
آخری میں اس بعد تین یا چار منٹ میرے پاس ویکھی بنو اسدیاں عورتوں کو پتہ لگے جو مزاراں دے وارث قیدی رہا ہو کے وال ہیں سر دے وال کھولن عورتاں سرنج خاک روائیے ہائے کالم علم چاہ کے کلوار والیا اے او پہلا علم ہے جڑا پہلی واری کربلا برآمد ہویا کالا علم چاہ کے پاک آلیا دے چوگردو ہلکا بڑا کے ماتم شروع کیتا جڑا ہے نہ کر سنگے ان دے مقدر دی بات ہے ستر پھاڑ کے جانے تیری دھرتی تے اگر تیری بے بس ہائے نہ نکلی تو سادات تو پینے دا فائدہ کیا ہے مسئے پینی ہوئی خیرات ہے آلیا سین دے چوگردو ہلکا بڑا کے ماتم شروع کیتے میری سین عقل مار کے دی بنو اسد دی عورتوں میں تو آڈی شکر گزارا تسا ساڑیاں پاک لاشنو دفن کیتا اور تا دیان بی بی اسی ایسنو وڈا کم کیتا ہے میری سین عقل مار کے دی بنو اسد دی عورتوں ایسنو وڈا کم کڑا کیتا ہے اور تا دیان ترفیر کو اسد دفن کیتا ہو غربت دے کفن پوا کے اسا زینب بن کے وین کتا تیرے یوم دیلا اسا ماما بن کے وین کتا تیرے یوم دیلا اگر بلائے مے او وین سننا جند تے مجلسا مک ویندیاں بی بی بھرا دی قبر تے آئیے قبر تے ہاتھ رکھ کے آدی حسین ویر عمر کہن کچھ نہ کھن والا ویر آدی حسین ویر کدا چھٹ گئیاں نی ہائے ماتم دی دعوت بن نہ آیا نی بندا جند مو جہان نکلی حسین ویر کدا چھٹ گئیاں نی حسین ویر جنا بار بار آ کے حسین ویر کدا رہا ہو گئیاں اکبر دے بابے دی قبر ہلاوا کھا دے قبر چواز آئی ہے میری آدھی بھائی وال بہن میرے قتل تو بعد دے حالات دے ہمڑے نوں نہیں آندی ہمڑی تیرے او کہہ دی حسین ویر جنا کربل لوٹی پہ گئی میں چپ کر ڈہ دی رہ گئی ہائے سر تے مادم دا پرشا او کہہ دی ڈہ دی رہ گئی میں اپنا بخت لٹا کے تیری نسل بچے ہائے ہائے میں اپنا مظلوم دی آواز آندی ہے بہن میرے قیداں دی تکی ہوئی بہن اس تو بعد حالات رنیوں دی وڑ کرو کد حسین ویر جنا خیمیاں کو لگ پا گئی معصومہ دی گھبرا نہیں آیا ماتم ہاتھ نال تے صدر روکیے روک کیا دیے گئی آیا شمر قیامت نیڑے میں کو لگ گئی فکر رضا رو لین دے پڑھیا چھوڑ دیواں پڑھیا چھوڑ دیواں گرمی ڈا دی مولا دی قسم ڈردا پیا میں پڑھنے نہ برداشت نہیں کرنا روک کیا دی آیا شمر قیامت نیڑے میں کو لگ گئی فکر رضا دی آیا شمر دادی نہیں بلیا میرا چن گا اے میں بن چادر او سڑے مظلوم دی آواز آندی ہے بین بین بازار دربار دے حال سنا اوڑے رنیے تیرا کد حسین ویر بہو دیر تائیں میں کھڑ کے خطبے وی دے جنا ماتم کر بہو دیر اگلا دکھا بہنے روکا دی حسین ویر جب پوچھائی جاڑے سو یہاں بہو دیر تائیں آدھی جب پوچھائی جاڑے سو روکا دیے آبچ شام دیا بازارا شام دیا بازارا بے بے کے دی رہی ہیں میں بابے دی ولایت تے در اے نسل ویرا اے آخری بین
مظلوم آکھیا بہن آدھا بہن مینو سکینہ نظر نہیں آدھی جنہاں ماتم کر رہے سلام کر کے جا رہے ہیں آدھا بہن جڑی میرے سینے دا توائے دے مینو نظر نہیں آدھی او میری سکینہ کتھے اوڑے سجادی رت ودی ہے نڈی ہے میری سین ترو کہ جو حسین ویر جے پوچھے تا ہاڈ ساوا کر زخمی کن معصوم دے او کو گھوڑے نال بھجایا ماتم یا حسین رو جادیے جایا مر گئی زندہ نہ بچالے نئی کفن سجاد پر دو میں پھڑی گا